پس تو ما از اول مجلس خو گفتم که ائمه اطهار د خانه نششتن، از خاطر دین چوب خوردک، از خاطر دین دو خوردک، از خاطر دین شمشیر اینا ره شهید کد، از خاطر دین اینا ره زار ددن، از خاطر دین اینا ره زندانا بردن. موسی ابن جعفر زندان بغداد 14 سال تقریبا د منی زندان تاریک، د اوته زندان بود که امام پشت خو سیده نمیتنست. چرا؟ صرف از خاطر موسی ابن جعفر علیه الصلاة والسلام باب الحوائج، از خاطر احکام دین. چرا خاندان دین پیلاو مونه؟ چرا خاندان گپ از قرآن ره میزنه؟ چرا خاندان چرا قصه حلال و حرام ره مونه؟ خبر ندره مو تمام حرام خورایی. خبر ندره تا د شکم از مو حرام نره مو خاو نموری. اینا ائمه را برای خو مزاحم خیال کدن. امروز اونایی که برای ظهور امام زمان دعا نمونه، اونا امام زمان برای خو مزاحم خیال مونه. اگر مزاحم خیال نکنه که امام را برایش دعا مونه، موگه اللهم عجل لولیک الفرج. حرام خور برای ظهور امام زمان برای خو مزاحم خیال مونه، گناهگار مزاحم خیال مونه، وگرنه باید ظهور امام زمان موشد. پس چرا که قد از دین دور شدیم، سر و کار ما قد کارای دنیا شده، قد مزه دنیا، قد لذت دنیا، قد چسکه گرفتن دنیا شده، دیگه ما د امام زمان نیاز ندرم. آقا جان، چند سال پشت، چند صد سال شده پشت پرده غیبتی، 12 و خورده شده، 12 و خورده دیگه هم باشه د قصه شمو نیستیم. اگر ما د قصه شمو موبودی که تا هنوز خود خو موکشتی ازی که اللهم عجل لولیک الفرج. امروز تو خو امی جای مو تو زندگی مونی، یگو کس یک پیشی، یگو اینا عادت دره، سگ میره، پیشی میره، یک دنه پیشی گم موشه، یک کیت گم موشه. دیده چیکار مونه؟ منه نیوز میده. اونایی که زیاد خوش دره منه نیوز میده، پیسه میده. عکس ازو ره گرفته د برو میزنه، میزنه نمیزنه؟ دمزو ایریا میزنه که یک پیشی از ما گم شده. یک پیشی که چی ارزش دره؟ یک حیوان، یک معمولی حیوان استه. اون مالک ازو او قدر اون خوش دره که اگر پیسه دار بود د نیوز میده، د نیوزپیپر میده، عکس ازو ره چاپ کده د دیوالا میزنه. از مردم ریکوست مونه، اگر کیت از مر پیدا کدی، یعنی 100 دالر ما شما را گفت میدم. افسوس، صد افسوس بله مسلمانی از مو، بله از عقیده از مو، بله از حسین کدوی از مو، بله از که مو دعوی دینداری ره مونی، یک امام زمان ره مو نعوذ بالله قدر یک امزی، چی بگم، توبه استغفر الله، امو قدر ارزش نداره که مو امام زمان خو پیدا کنیم. او برای یک پیشی خو سرگردان شده. یک مرغ شی گم موشه، موگه چیکن ما گم شده. برای ازو که است دنیا و جهان یک مونه که هر کس پیدا کد 200-300 دالر شی ما گفت میدم. مو برای امام زمان خو تا هنوز گفته که ما امام خو گم کدم، بیا شی ره پیدا کنم؟ هر کس مر د امام ما رسن، ما اینی قصر دالر میدم. ما خبر نیستم بگی هر کس که د معرفت امام زمان پیدا کده، هر کس که خوش به حال شی قد امام زمان خو خود خو وصل کده، هر کس که خود قد امام زمان نزدیک کده، بیا ما شی ره گفت میدم، بیا ما ای بدبخت بیچاره رم ببر د امام زمان مر وصل کو. کدیم؟ نکدیم. پس امام مو ارزشی خیلی پایینه، خیلی پایینه. انسان وقتی خود شی بی ارزش بود، امام خو ره اهمیت نمیده. انسان که خود شی با ارزش شد، امام خو اهمیت میده. رایت؟ درسته نه؟ وقتی که ما خود ما با ارزش شدم، امام با ارزش خو پیدا مونم. خود ما که بی قیمت بودم، امام من بی قیمت موشه بری از ما. انسان که خود خو ره پیدا کد، مولای کائنات میفرماید: من عرف نفسه فقد عرف ربه. کسی که خود را شناخت، خدای خو میشناسه. کس که خود شی بی قیمت بود، امام شی هم بی قیمت استه. کس که خود شی بی ارزش بود، امام شی هم برش بی ارزش موشه. امروز درد ازی نیه که غیرا مو ره بد موگه، درد ازی استه که مو خود مو بد شدیم. یک کسی گفت، یک از علما خوب گپ زد، گفت بورین که سنیا ره شیعه کنی. گفت هیچ لازم نیه که سنی ره شیعه کنی، بیا شیعه ره شیعه کنی. چی خوب گپ زد. خود از مو که استه افتاده ده زمین، بوریم بیا بوریم سنی ره شیعه کنیم. او گفت نه، سنی ره شیعه نکنیم، بیا شیعه ره شیعه کنیم. درد ده اینی جای عزیزان. واسه مرهم بغضای جمکران. بیا وارث ذوالفقار علی، بیا قلب مظلوم‌ها با توئه.